دروت و درہبات شرپندیں چار و گوشداروکاں، من عیسیٰ خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی من دیما کتاب انت بے نام، اے واجہ ممتاز یوسف ءِ شاعری ءِ دپتر انت۔ اے 2018 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ و شنگ کتگ۔ بلے شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتگ تہ ایشی ءَ الما سبسکرائب بکنے و ایشی ءَ گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے۔ رویں کتاب ءِ نیمگا، ممتاز ءِ شاعری ءِ نیمگا۔ بے نام۔ ما شمارا وش اتک کنیں، ہما مئے چاروک و گوشداروک کہ مئے چینل ءَ ہنو اتکگاں، سر بوتگاں، ما آہاں وش اتک گوشیں۔ جی، اے کتاب انت واجہ ممتاز یوسف ءِ بے نام، اے شاعری کتابے۔ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ اے کتاب 2018 ءَ چاپ و شنگ کتا، شما چو گندگا۔ و اے کتاب ءِ نیاد 200 کلدار انت۔ ندر بے نامانی نام ءَ۔ و اے کتاب ءِ دیمترا لڑیں، بلے لڑا چہ پیسر ممتاز ءِ شعرے کہ کنٹگانی شہر ءَ پل ءِ لوگ بستگ مردماں، گوں گماں جان ءِ وتی ہر بوگ بستگ مردماں۔ تئی انارکانی اناریں دروشم ءِ پہریزگا راست گوشتگ مردماں و دروگ بستگ مردماں۔ دیمترا کتاب ءِ لڑ انت، بلے لڑا چہ پد ما رویں پیشگالانی نیمگا کہ پیشگال ءِ تہا بندات ءَ ممتاز یوسف ءَ وت نبشتہ کتا وتی شاعری ءِ باروا یا وتی کتاب ءِ باروا۔ رویں چاریں کہ ممتاز چی گوشیت کہ آئی ءَ وتی کتاب چاپ شنگ کتا۔ اے سرحال انت بے نام۔ ممتاز گوشیت کہ من ءَ 34 سال انت کہ شعر پربنداں و گلاں کہ من شاعرے آں۔ منی ہم دل آتکگ کہ باید انت چو اے دگراں من ہم صاحب کتاب بہ باں۔ بلے من چارتگ کہ پہ شاعری شعر گوش و شعر جن ءَ برزیں کوہے درمیان انت۔ دوم و دگر آ کہ شعر جننت، پہ شعر جنی گار بنت۔ پمیشکا من گوشتگ کہ وتی شاعری ءِ کتاب ءِ چاپگ ءِ وسریں و بے آسریں کار ءَ مکناں۔ بلے منی لہتے زوراکیں سنگتاں پہ گوشگ و سکین منی دل ریش کتگ و بازیں گوشگ چہ سحرا گیش انت۔ آ کہ شاعر انت، آ غم و شاد، ہستی و نیستی، شر و گندگیں مارشتاں ابید، قوم ءِ تاریخی، سیاسی، معاشرتی و دود ربیدگی زانت و ارزشت ءَ سارا کنت۔ گوں لبزانی گر و بند ءَ انسانی زند ءِ پد نبودیں و پرمانائیں ارزشتاں درشان کنت۔ بلے آ کہ شعر جن انت، آ شاعری ءِ گورگند ءَ نہ سگ انت و وہد ءِ دنز و مجاں بیگواہ بنت۔ نام گپت و حساب ءَ مئے ہزاراں شاعر گوستگ، بلے پہ شاعری نمیرانیں شاعر چنت انت؟ استیں صداں شاعراں زندگیں چنت انت؟ من وتی شعراناں کتاب کنگ ءِ گناہگاراں۔ من زاناں کہ اے شاعری ءَ پونزے دیما نہ دیاں، نئے نوکیں تب و میلے، نئے شرتریں زبان و بیانے، پمیشکا من اے کتاب ءَ را نامے نہ داتگ۔ بے نام کتگ۔ اے مئے زانتکاریں وانوکانی تب انت کہ اے کتاب ءَ چے نامے دئینت۔ ممتاز یوسف، علم مسقط، 23 پروری 2017۔ رویں دیمتری نبشتانکانی نیمگا۔ پیشگال ڈاکٹر فضل خالق و واجہ واحد بخش بزدار ءَ نبشتہ کتگ کتاب ءِ پیشگال۔ ڈاکٹر فضل خالق فکشن ءِ، شاعری ءِ و لبزانک ءِ پٹ پول و ایدگہ پڑاں یک باز مزنیں نامے۔ و بلوچی لبزانک سرا واجہ ءِ یک مزنیں دسترسے یا مزنیں نگاہے ایر انت۔ رویں ما ڈاکٹر فضل خالق ءِ پیشگال نیمگا۔ کئے منی بالاد ءَ پروشیت، کئے انت سرگوز کنت منا؟ ممتاز یوسف ءِ یک شعرے آئی ءَ زرتگ و وتی سرگال کتگ۔ ڈاکٹر فضل خالق نبشتہ کنت، جسٹن گارڈنر ءِ ناول سوفیز ورلڈ ءِ تہا یک کسانیں کسہ یے مان انت کہ چش انت۔ یک سنگ تراشے، بزاں ازمکارے، گرینائٹ ءِ مزنیں ٹکرے، بزاں مزنیں سنگے ءِ سرا کار ءَ ات کہ روچے کسانیں چکے اتک و جستی کت، تو ادا چے چارگ ءَ ئے؟ کمے وہد ءَ انتظار کن، پدا بچار۔ سنگ تراش ءَ پسہ دات۔ لہتے روچ ءَ پد کسانیں چک پدا اتک و نوں سنگ تراش بزاں ازمکار ءَ چہ مزنیں سنگ ءَ براہداریں اسپے تراشتگ ات۔ چک ءَ ایشی ءِ سرا وتی حیرانی درشان و دیم گوں ازمکار ءَ ترینت، جست کت، تو چون زانتگ کہ اے ہمیشی ءِ تہا بوتگ؟ تخلیق کار ہما سنگ تراش یا ازمکار انت کہ چہ ہچ ءَ چی در کنت۔ و آئی تخلیق و چاگرد ءِ دلگوش کنوک ہما کسانیں چک انت کہ آ بے مانگی ءِ مہمان انت۔ چوناہا و آئی تخلیق کار ءِ تب انت کہ چہ سنگ ءَ اسپے کشیت شر یا دگہ چیزے، بلے ممتاز واجہ ءِ زوراکیں کہ بے نام ءَ را ہوں نامے کتگ و دیما آورتگ۔ واجہ عطا شاد ءِ پربندانی دو سے ٹکر شمئے دیما کاراں۔ سیاہ شپیں زند گنا، ماہ و استال بٹا، تحت روانا گردیں۔ پہ واہگا تحت روان ءِ واجہاں، پہ شاہ پریانا زراں، برزا تحت روان، جہلا منی تحت پادگ سیں۔ گوں ممتاز ءَ تحت روان ءِ کسہ چش انت۔ مئے گنوکانی ہیال ءِ پرشتگیں تحت روان، تئی گس ءِ دیما نزاناں روچ چنچو رند کنت۔ ایشی ءَ ابید ممتاز ءَ نہ ایوکا عطا ءِ زمین ءِ سرا وتی شاعری ءِ کمیت ردینتگ، بلکہ چو عطا و کریم دشتی ءَ آ ملا فاضل ءِ واہگداریں شیدائی ہم است انت۔ واجہ کریم دشتی ءِ پربندی ءِ ٹکر کہ ہر کسے شکا بیاری من دلا ہفت جہندمیں، اے جہان اوشتاتہ بے شک مادگ ءِ کانٹ ءِ سرا۔ مادگ ءِ کانٹ ءِ ستک و ہیال وتی جاہ ءَ کہ باریں اے چہ کجا نازل بوتگ۔ اے بحث ءَ مہ کپیں و ممتاز ءِ شاعری ءِ تہا مادگ ءِ کانٹ ءَ بہ چاریں۔ کس پہ کسی نہ انت، چو گوشئے مادگ ءِ کانٹ ءَ اوشتاتگیں گلزمین درس بے مانا انت۔ واجہ کریم دشتی و واجہ عطا شاد ءِ ٹکرانی گوں ممتاز ءِ ٹکراں دیم ءَ آرگ ءِ منی مول و مانا ہمیش انت کہ چریشی آ وتی حوالہ ءَ گیشینگ ءَ انت، آؤکیں ممتاز ءِ شاعری ءَ گیشتر ہم دست کپیت، تانکہ پرائی بابت ءَ لپرزگی ءِ گنجائش سر بئیت۔ چریشی ابید آ وتی واستہ دومی حوالہ و تعلق ءَ ہم درگیجیت و آہاناں وشیں وزمے ءَ دیما کاریت۔ چو کہ کیچ ءِ چنال، آئی ءِ پژدر ءَ وانوک بشوہازیت۔ کیچ، پنو، سسی، بمبور و دگہ۔ او پدا سرسبز بیت بر ءِ کہیر، کیچ ءِ چنال، ما پدا گندیں زہیر نالیں کپوتانی رماں۔ من وہدے کہ وتی کیچ ءِ چنال ءَ لڈگ ءَ گنداں، منا تو یات کائے بے کساس ءَ دلبریں بمبور۔ زردوں زریت پہ کیچ ءِ گیمرتگیں چنال ءَ، تاہیر چے دئینتیں سبزیں کہیر مارا۔ سسی پہ کیچ ءِ چنال ءَ تلوسیت، پنو ءَ بمبور ءِ ترانگ گار کنت۔ پہ لکاہ ءَ رنگ و دروشم توئے سندھ ءِ سسی ئیں پل۔ تئی نیادے ءَ مرادیگ منی کیچ ءِ ہر چنال انت۔ سسی ءَ دیم دئے کہ بلے کیچ ءَ احوالے بگیپت۔ پنو ءَ من ہم گوشاں تو برو سندھ ءَ بچار۔ سسی ءَ زاناں کیچ ءِ ہر بچے، پنو ءِ برات ءِ یات ءَ پرینیت۔ من دل ءَ جزماں چنالے سمبہیت کیچ ءِ ویرانیں ڈگار ءِ دامن ءَ۔ ممتاز یوسف ءِ بے نام ءِ تہا امیت و ناامیتی ءِ پجی ءَ بازیں سرحالے گندگ بیت۔ آ کہ اے چاگرد ءَ نشتگ، ایشی ءِ جیڑہ و پگر و غماں سرپد انت، آئی ءَ بازینے وتی شاعری ءِ ریکارڈ ءِ بہر ہم کتگ۔ ہمے پیما آ وتی رژنا پگری ئیں چاگردی وابستگی ہم ہندیم کنگ ءِ جہد نہ کتگ۔ آئی غزلانی تہا لبزانی گچین ءِ وتی تہر و دابے۔ آ نظم ءِ شاعر کدی گوشگ نہ بوتگ، بلے آئی پگری بالاد ءَ نظم ءَ را ہم تامدار کتگ۔ مرگ ءَ جار ءِ بادشاہی، بیرکے دستائیں گردی میتگ ءَ، زندگی گریت و شلیت، اوشینیت ارس ءِ چمگاں۔ او منی ہمزاتیں بنی آدم، شر دل ءَ پیڑ ءَ چلک ءَ مہر ءِ، بند وتا عشق ءِ تیل و زمزیلاں، آزمانی و یا خداوندی، باید انت دنیا بہ پاریزیت۔ منی دل ءَ چد و مستریں آپٹمسٹک پیغام دگہ چے بوت کنت؟ ستر چاکر بہ بندیتیں گوں مہریں تیل و زمزیلاں، مراد ءِ منزل ءَ سر بیت مرید ءِ واہگانی بور۔ پمے ہاترا و من گوشاں کہ ممتاز ءَ اے گپ سک راست گوشتگ کہ کے منی بالاد ءَ پروشیت، کئے انت سرگوز کنت منا؟ من اے زوراکانی دیما مھکمیں دیوالے آں۔ ڈاکٹر فضل خالق، 18/4/2017۔ دیمتری پیشگال نیمگا رویں۔ کہ مئے بلوچی ءِ سوہوئیں نبشتہ کار واجہ ممتاز یوسف ءِ باروا چی گوشیت؟ آ نبشتہ کنت کہ تہذیب ءِ ہر نسک شاہد انت کہ مردم شہ بیتنا بزاں پیدائش تخلیقی صلاحیتاں گوں بار بند انت۔ کسے لبزاں سنگاری۔ کسے ہمے لبزاں گوں سروزاں ہمدپ کنت، کسے رنگاں شر کنت، کسے گوں ہمے رنگاں ایمان بریں بتاں نقش کنت۔ سائنس و ٹیکنالوجی ءِ کمال انت یا آرٹس ءِ، اشانی پشتا تخلیق کار ءِ ہرس و ہید، روچانی تلوسگ، شپانی آگہی، وزت و سرخوشی ءِ دراجیں کسہ انت۔ ہمے صلاحیت کمار مردم ءِ ہست ءِ و باوری ءِ مردم ءِ وجود ءِ شاہدی انت و آئی ءِ بستار ءِ گواہ انت۔ تخلیق ءِ وہد و وقت ءِ وہداں کس زانت و سما دیوی دیوتاہانی دزگیر بیت یا مہ بیت، یک ٹونکے سرظاہریں کہ تخلیقی اداروکاں ازمکار وتی تخلیقی شور و شوکانی باندی ہر باستیں ہر تخلیق سرا زورانسری ءِ سابز ءِ ساہگ بوشتنت، تہ مردم ءِ ایکوا تخلیقی صلاحیت متاثر نہ بنت، بلکیں آئی ءِ جند ءِ دے نفی بیت۔ ممتاز مردم ءِ تخلیقی صلاحیتانی منوگریں۔ آئی ءِ دل اے دل لوٹیت کہ اے حق کساد ءِ جاہ مہ بیت کہ پہ وتی ہاترا دومی مردمانی تخلیقی ہست ءِ استحصال ءَ بہ کنت۔ کس نہ رسیت یا من تا بے سہی نیاں کہ کسے شاعر پچی بیت، ناولاں چون لکھیت، ڈرامہ ءِ پشتا تاں بزاں کجام دیوی انت، شیکسپیئر ءِ بالاد زیریت، بلے بازیں حقیقت سہرا انت کہ ادب یا شاعری ءِ زبان جتا انت۔ ایشی ءِ جیڑہ و موضوع یونیورسل انت۔ اے عجب نہ انت کہ تہذیب ءِ کرے پندے جنگ ءَ رند دے مردم ءِ جیڑہ دنیگا ہما انت کہ سری ءِ انسان ءِ بیتگ انت۔ گوں وتی جند ءِ جیڑہ، گوں سیونج بزاں سوسائٹی ءِ دلرنجی و گوں فطرت ءِ زہمی بیگ۔ شاعر شہ سیت تاوان ءِ سلسلہ ءَ درا یک چشیں زندے ءِ مردمے بزاں فردے کہ اودا مستقلیں اخلاقی تصوراتی قانونی راج کنت۔ مہر بیت، اعتبار بیت، اودا انسانانی نیام ءَ چشیں سیادی ءِ دروشم ءَ زیریت کہ آ من و تئی ءِ دعواہاں شہ پاک بنت۔ انسانانی نیام ءَ ابلاغ بزاں رسانک سرا دراصل انسانی سماج ءِ بنیاد ایر انت و زبان ابلاغ ءِ مستریں ذریعہ انت۔ کٹ و سود ءِ وتی زبانے، حاکم ءِ وتی، قہر ءِ درشانی شہ مہر ءِ اکراں بزاں لبزاں، جتائیں لبزاں بی۔ مات ءِ لولیانی وتی زبانی و ڈیہانی زبان وتیگیں۔ زبان ءِ ہر دروشم گوں کلچر ءَ ہمگرنچیں۔ ادب و شاعری ءِ زبان کلچر ءِ نفیسیں ابلاغ انت۔ شاعر، ادیب وتی نرمیں احساساں ابریشمیں لبزانی گرنچاں بندی، دمباریاں روحانی وشی ءِ سرچمگاں سیراب کنت۔ تجربہ ءَ معنی دات و گندگ ءِ اکیلائیں منفردیں زاویہاں گوں شناسا کنت۔ محبت شاعری ءِ بنیاد انت۔ واب، فلسفہ، علم شاعری ءِ دلیل انت۔ علامت و استعارہ پجاری انت، بغاوت منزل انت۔ گوں فطرت ءَ مئے جیڑہ یا تعلقداری نابزانتی ءِ تعلق انت۔ ما سائنس و ٹیکنالوجی ہمینکر دیمروی کت نہ کتگ کہ فطرت ءَ پہ خطرہ ءِ دیما بیاروں۔ مئے فطرت ءِ شاعری ہار و لوڈانی حدان انت۔ ممتاز ءِ لوگ شہ زرا کمے دیر انت۔ بچار دی کمے انت۔ وتی پولگ ءِ سفران کٹیں۔ کسے کہ ہمے سفر ءَ در کپیت، وتی جند ءِ دست ءَ دے نہ کپیت۔ تاں ہما روچا تئی دیما چہ یک کر بوتگاں۔ زندگی ءِ ساہگریں راہ ءِ مسافر بوتگاں۔ دل منا ہر روچ پرسیتیں بلے گنگ انت زبان۔ آ کجام درد انت کہ ممتاز من و شاعر بوتگاں۔ یا عشق چے ذاتے نزاناں، مہر چونیں حاکمے، آدمی ذات ءَ ہمک بند ءَ وتی پابند کنت۔ تو منارا واہگانی دوزہ ءِ آس ءَ برئے۔ جی ترا باتے منی شہدیں گناہ ءِ ماہکان۔ یا منی ہیال ءِ کہیر ءِ شانتل منارا دائم ءَ سکین داتیں۔ وتی تو جند ءِ شوہاز ءَ درکپ، پہ زند ءِ بچکند ءِ راز ءَ درکپ۔ شاعر ءِ دنیا شہ دنیادارانی سہب ءُ شاماں جتائیں دنیائے۔ دنیائی پہ شاعر ءَ درس بے مانا انت۔ دین، دنیا، روچ، شپ، ماہ ءُ ماہکان، کلکشان، سنج ءُ گنج، زر ءُ گوات، سہب ءُ سمین، پرچے کہ ہر کس را راہگزر گوں وتی جند ءِ وشی ءُ غم۔ یا ادا نہ مہرمان است، نہ عشق ءُ عاشقی داریت بستارے۔ ممتاز ہر باری ءِ حساسیں شاعرانی ڈولا وتی وقت ءِ گم ءُ آئی ءِ سراں زوری ءِ سرا حیران انت۔ زرد ءَ ڈکالے جبین ءَ آس دیدوکانی تن۔ اے کجام نیمون انت انچو مئے سرا زورنت گوشئے؟ اے کجام نیمون انت انچو مئے سرا زورنت گوشئے؟ چونکہ فارسی ءِ شاعر ءَ گوشتگ ات کہ صاحب روز بوالعجب درد پریشان روزگار۔ بلوچ دانی پہوالی زندے ءِ باندی انت۔ ارش، گل، دزی، کوش، جنگ، مئے ڈیھ ءِ شپ ءُ روش ءِ پجار ءَ، مئے بیانیہ ءَ۔ امیت ءِ دامن اش داشتگ، اوست ءِ گواتگرا نشتگ۔ چہ توئے ربیں ہداوندا براتی ءِ سوالی۔ امیت ءِ دامن اش داشتگ، اوست ءِ گواتگرا نشتگ، چہ توئے ربیں ہداوندا براتی ءِ سوالیگ انت۔ فیصلہ کنگ ءِ واک ءُ اختیار پدرسری ئیں سوسائٹی ءِ مردانی دستا انت۔ ممتاز ءِ شاعری ءِ واب، دلیل، تاریخ ءُ حاضرہ وقت ءِ زانت ءُ شعور ءِ حاصل ہمیش انت کہ زندگی لوٹیت بگنداں نرمکیں بانگواہ ءِ سہریں شہر ءِ دامن ءَ۔ مہر، محبت، سنگتی ہر مردم ءَ یک نہ یک حدے ءَ جانبدار ٹاہینیت۔ سنگتے ءِ نزوری دیدوک ءَ نہ چرنت۔ ممتاز ءِ شاعری کہ کتابے وجود زوریت، مخلوق ءِ مال بیت، فیصلہ ہماوانی واک ءُ اختیار انت۔ ممتاز بے نامیں باریگ لبزانی چشیں گرنچے ءَ بستہ کہ مئے حد استیار انت۔ منا یقین انت کہ ممتاز ءِ شاعری کرنانی کورچاتاں کور نہ بیت، بلکیں سہریں شاعری ءِ دامن ءَ امیت ءِ سہب بیت، جلکشیت۔ اب آنکھ لگے یا نہ لگے اپنی بلا سے، ایک خواب ضروری تھا سو وہ دیکھ لیا ہے۔ اللہ بخش بزدار، ڈیرہ غازی خان، 9/5/2017۔ رویں ممتاز یوسف ءِ شاعری ءِ نیمگا۔ بلے دوستاں، اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، تہ ایشی الما سبسکرائب بکنے و ہما دوستاں ما وش اتک گوشیں کہ آ نوکی مئے چینل ءَ ہوار بوتگ انت۔ بیا رویں ممتاز یوسف ءِ شاعری ءِ نیمگا۔ آئی کتاب ءِ بنداتی غزل انت۔ تاں ہما روچا تئی دیما چہ یک کر بوتگاں، زندگی ءِ ساہگریں راہ ءِ مسافر بیتگاں۔ تاں ہما روچا تئی دیما چہ یک کر بوتگاں، زندگی ءِ ساہگریں راہ ءِ مسافر بوتگاں۔ اشکتگ کہ زی وتی گوں دزگواراں گوستگئے، من تاں دیراں اوں ہما راہانی پدگر بوتگاں۔ تئی در ءِ دیما منی سجدگ نہ بنت ہچبر کزا۔ کئے ترا گوشتگ نزاناں کہ من کاپر بوتگاں۔ چاپ جتگ استالاں عید ءِ نوکا نازینکے جتا۔ آ شپا ادلس ترا بانوری ءِ پر بوتگاں۔ دل منا ہر روچ پرسیتیں بلے گنگ انت زبان۔ آ کجام درد انت کہ ممتاز من ہوں شاعر بوتگاں۔ دیدگاں گوں ناز شانیت، دیدگاں گوں ناز شانیت، پہ ادب بچکند کنت۔ ترانگانی نیپگانیں دل زہیر اشکند کنت۔ جی پہ ہما روچاں کہ نی پاد گوں دستاں سنگہیں، کہ در و دروازگاں جوریں دلانی بند کنت۔ عشق چے ذاتے نزاناں، مہر چونیں حاکمے۔ آدمی ذات ءِ ہمک بندا وتی پابند کنت۔ مئے گنوکانی ہیال ءِ پرشتگیں تہت ءِ روان، تئی گس ءِ دیما نزاناں روچے چنچو رند کنت۔ آزمان بندیت تنک و سارتیں نودی جمبرے، آ سرا شودیت و زوریت لنککاں سررند کنت۔ پہ منی امروز ءَ تالان کنت بہشتی موسمے۔ آ منی راستیں کشا نندیت چماں بند کنت۔ دل تاں ممتاز زندگ انت داریت درد ءِ دامنا، چم تانکہ دیست کنت ارسا وتی وازمند کنت۔ کتاب ءِ دیمتری غزل ءِ نیمگا رویں۔ ممتاز ءِ باز زیبائیں کتابے ءُ وانگ کرزی۔ ایشی ءَ بایدیں ہمک شاعر، ہاس کن ما ورنائیں شاعراں گوشاں کہ آ اے کتاب ءَ المی ءَ بوان انت۔ انچو کہ اے کتاب ءِ تہا شما دیست، استعارہ، چہار، شبین، ممتاز ءِ وت جتائیں رنگے۔ غزلے۔ کدی کائے منی کلہ ہیال ءِ دلبریں بانور۔ دل ءِ آزمان ءَ مانشانتگ زہیرانی تئی تامور۔ کدی بیتیں کہ ویرانی منی دلبند ءِ میدان ءَ، بشنگیت سہرچکیں تئی شاہ، بشنگیت ڈکمیں ملگور۔ بیا تو ساہتے پہ من بشانک استالیں دیدوکاں، کہ بلکیں دراہ بنت زند ءِ منی اندوہ ءُ درد ءُ دور۔ ما وہدے کہ وتی کیچ ءِ چنال ءَ لڈگ ءَ گنداں، منا تو یات کائے بے کساس ءَ دلبریں بمبور۔ دگہ جاگہے ممتاز ءَ اے وڑا ہم نبشتہ کتگ کہ من وہدے کہ وتی کیچ ءِ چنال ءَ بزگی گنداں، منا تو یات کائے بے کساس ءَ دلبریں بمبور۔ منی کہ پہ ترا پرسے بشنگیت تئی، منی کہ پہ ترا پرسے بشنگنت تئی ہلاسیں ارس، من زاناں ماہکاں بیتیں پہ من لنج ءُ تہاریں گور۔ من زاناں ماہکان بیتیں پہ من لنج ءُ تہاریں گور۔ ستر چاکر ببندیتیں گوں مہریں تیل ءُ زمزیلاں، مراد ءِ منزل ءَ سر بیت مرید ءِ واہگانی بور۔ منا ممتاز وتی ارواہ ءُ ابدالیں سر ءِ سوگند، ترا کہ پہ بدی چاراں منی دیدگ بباتاں کور۔ دگہ غزلے نیمگا رویں۔ چم گریونت، ارس بچکندنت، تئی غم ءِ ساہگ ءَ اگاں وہدے۔ لچہ ءِ نظمے بلکیں پہل بکنے۔ چم گریونت، ارس بچکندنت، تئی غم ءِ ساہگ ءَ اگاں وہدے۔ شاعری زندگی بگوازینیت، شعر بنداں بکنت بنازینیت، دژمن ءُ دوست ءُ رپتگیں یاراں۔ نے پہ باندات ءِ موسم ءَ پگرے، نہ دل ءِ وشیں درد پالائیت، نے کہ زکا من دامن ءَ بندیت۔ گریت دیدوکاں کنت وتی آباد۔ پروشیت ارسانی شیشگیں ترمپاں۔ چونیں زوراکے دوری ءِ لذت، لیڑہاں جوکینیت گومے مستیں، سنگ ریزینیت کانی ءُ نمباں۔ کینگاں کوتاہ کنت دمانی ءَ، ءُ زہرگ ءَ چک پروشیت بلوچی ئیں۔ دوزہ ءِ آس ءَ آس مانداریت، جنت ءِ گوات ءَ دنت گوات ءَ را۔ عاشقی چاڑ ءَ را کیا دیستہ؟ یک غم ءِ شررنگیں ہیال ءَ را۔ پازل ءِ قبر ءَ کنت زیارتے، چم گوشئے کونجانی رمے گندنت۔ پہ وڑ ءُ رہبندے ردنت بال ءَ، بلکنا کانیگے شوہاز ءَ انت۔ پہ منی وہد ءِ پروشگ ءِ تن ءَ۔ یا تئی عہد ءِ گران وابی ءَ۔ بانزل اش زانگ بنت گلگ دار انت چہ وتی بیل و ہمدلیں یاراں۔ یا من و تو اے کارپداں گنداں، چو گشئے ارواہ ءِ سدنت اوتاگ۔ او منی ہمزاتیں بنی آدم، شردل ءَ پیڑا چلکا مہر ءِ، بند وتا عشق ءِ تیل و زمزیلاں۔ عاشقی پیرانی در ءِ دادے، آزمانی و یا ہداوندی۔ باید انت دنیا ءَ بپاریزیت، من میاریگ و تو میار بارے، تاں صلات ءَ و محشر ءِ روچا۔ رویں دیمترا دگہ یک لچہے ءِ نیمگا، جنین زہگے ءِ ناما۔ آدم ءِ سینگ تئی اولی گس انت۔ آدم ءِ زہگ ءِ و ہاتونیں جن ءِ۔ آدم ءِ لاڑیں جنک، آدم ءِ دوستیں گوہار۔ آدم ءِ سینگ تئی اولی گس انت، بے ترا آدم چہ بندات ءَ کہ بوتگ ناتوام، گوں ترا آدم گری ہمراہ و براہ، گام پہ گام۔ ہو بلے، او آدم ءِ لاڑیں جنک، پہ گداری لذتے نندئے چارائی سرے، بچکند ءِ سوداہا جنئے یا جند ءِ سوداہا جنئے۔ آدم ءِ لاڑیں جنک، پہ گداری لذتی و پہ گبرے تاں کدی؟ گوں نابکاریں دست و پاد، چم و نزر، شنک بیتیں جیگ دوچانی تئی۔ داں کدی پہ مجتی مہر ءِ زہیرا دل بہ بیت سجیگ ءُ سدیگانی آس و انگراں؟ تاں کدی ساہیل کنتیں شر و شر نیک و بداں؟ زرنبشتیں شار و بیکانی نگورتیں نود تئی، تاں کدی شنگیت بگوش دنانی لسہیں گیوار و سردیں آہ؟ تاں کدینا پہ ودار ءِ سکیاں دیدگانی کندہا ارسانی چول گوازی کننت؟ تئی انارکانی سوری ءَ سارا بکن، چو مہ بیت تئی گوانزگی ارواہ و ساہ زندمان ءِ منزل ءِ راہ ءَ پدا واتر بہ بنت۔ کنڈ و کوردپ، شیپ و آکوٹاں بہ بیت، چنک و لاکوٹاں بہ بیت۔ آدم ءِ لاڑیں جنک، آدم ءِ دوستیں گوہار، آدم ءِ ہابیل و کابیلانی مات، تو مروچی مجتی مہر ءِ شوہاز ءَ در بہ کپ۔ روچ شپ آدم ءِ لاڑیں جنک۔ دگہ غزلے۔ گلزمین منی لوگ و آزمان منی شار انت۔ اے جہان منی بازار، آ جہان منی شار انت۔ ہچ نزاناں من وت کہ او کجام گناہے کت۔ مرچاں چہ منا چو کہ بدگمان منی شار انت۔ ہر ہمک گس ءُ کل ءَ آس دوزہے بالیت۔ نہ توار، نہ برمشے بے زبان منی شار انت۔ الم ءَ کرامات انت تئی دروشم ءُ رنگ ءَ ہر گورا تہاری انت۔ ماہکان منی شار انت۔ ندر باتاں بشنگین ءِ بیک ءِ ڈکمیں ٹالاں، کرنے بیت کہ ہندیم چہ مہپراں منی شار انت۔ چون سدان ءُ گستا باں مہر ءِ منزلا ممتاز، کلکشان منی راہ انت، تئی کشان منی شار انت۔ عطا شاد ءِ زمین ءَ۔ زہیر ءَ زپت گوشنت، ترانگ ءَ شکر نہ گوشاں۔ ہیال ءِ منزل ءَ مہرانی گنجیں در نہ گوشاں۔ منی و موجرے نیمبون وتا بکن پدر۔ ترا من اشکتگ مردم مروچاں شر نہ گوشاں۔ بگوش تو باریں ترا تئی ہمسریں دزگوہار، وتی عاشق ءِ دمکاں کدی بتر نہ گوشاں۔ کپیت چہ کدہیں چماں تئیگاں ترمپے ارس، وتی من شعراں تنا وہدا بے اثر نہ گوشاں۔ منی گوں دامن ءَ ہمراہ بہ بات ہمے پولنگ، تئی پہ ہاترا وہدے منارا شر نہ گوشاں۔ چتوریں گپے کہ بند بند ہازگیں انگت، وتارا من بلے ممتاز در پہ در نہ گوشاں۔ شرپنداں، دوستاں، مہرواناں، اے واجہ ممتاز یوسف ءِ شعری دپتر بے نام ءِ یک بہرے ات کہ من شمئے دیما شنگ ءُ تالان کت۔ دیمترا جہد کناں کہ سرجمیں کتاب ءَ شمئے دیما بیاراں۔ بلے اگاں شما کتاب نہ وانتگ، اے شعری دپتر نہ وانتگ، اے کتاب ءَ المی ءَ بوانیت تو بلوچی اکیڈمی کوئٹہ ءَ گوں راوت بکنیت، اے کتاب شمارا دست کپیت۔ مئے مرچیگیں مراگش ءِ وہد پاس ہمدا آسر بوگ ءَ انت، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ تا آؤکیں مراگشے ءَ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔